malheureusement, bon, c'est vrai que c'est un cauchemar qu'on est en train de vivre aujourd'hui. Personnellement, ça me tarabille, le chardic, dans toute sincérité. Et je crois à la أنا باش نولي هاد المجتمع هذايا غير هذايا اللي نقول لكم اللي وقع ممكن تتقبل كل شيء راهو تحفون كل شيء تحفون الغضب والدنيا طلع طلع عبد هو تيجي بس تحت إذا كان تحبوا بالحق وباس في جو المجتمع لا أنا قاعد نعيش من الفصل النوم إن شاء الله ما تعيشوش جدو اللي ما يحبوش يعيشوا ما يحبش الغرب يعيشوا هو لازم يتحرك لازم يكون عنده دور باش يكون قضايا غلط مش هذه اللي تحب تتحرك مش انت عليك تلقى لك اسمه ومش اوكي تروح تلقى سوري راهو ثم 1000 حاجه حاجه زي اللي راهو راح للموند هذايا ويكون في بوفوار من كيف بوزيتيف اي سيري دو بوفوار من كيف بوزيتيف بارابور ا سا Pour revenir un peu, Nespoul, علاش انا فرحت كنت قلت je suis très content de parler avec vos technologies, des gens qui comprennent la technologie peuvent avancer demain et peuvent faire avancer le monde. Et ce qui est important à dire, c'est que si on est là aujourd'hui pour parler de nos rêves, et nos rêves, ça ne mouche simplement des contacts, mais c'est des actions. Il faut qu'on agisse ensemble. Ah, c'est le rôle de la vie, c'est le rôle du gouvernement, c'est le rôle de la société X. C'est le rôle des Américains, des Américains. Mais, quand l'on il s'empare quand on rentre. Le fait qu'aujourd'hui, on a un follow, une page qui parle, qui incite à la haine, un follow, je dis bien, c'est aussi l'action. Le fait d'éviter, de commenter des messages bidons, ou de faire des highlights, et bien, c'est aussi une tarte à quel moment il a fait la haine, alors que je ne comprends pas pourquoi faire des highlights, mais quand tu as fait moi-même, qui a été dans mon carreau. Nous, il y a des actions qu'on peut faire. Évitons de perdre notre temps pour faire des Facebook ou des. Il y a beaucoup de choses à faire qu'on pourra faire et ensemble on pourra faire. Hajjabok, par rapport à la censure, parce qu'on espère qu'il y a la censure, c'est que ça n'a jamais été une solution et elle ne sera jamais une solution. Parce qu'à l'Espo, là, les Hajjabok, c'est vrai, je pense que c'est vrai, il n'y a pas de problème, pardon. لكن السبيل هو مش يحتاجهم. نعمل قانون، نعمل دستور باش نحفظ المواقع هذه. يا اخي حط الدستور، هل حط الدستور وحط الحبر اللي يحسبهم بعد كذا نجم. يتكلموا بالفعل، قاعدين يسيطروا على كل العباد، لا ما ثم حد شيء، قول له يجي نحيهم ما نجمش. جيب شكون اللي نحيهم؟ ميسي احنا ما نحبوش نحيهم ما نجمش، كاين اللي حط نحيهم؟ ما ينجمش. لان مش الحل هذا، الحل مش السنسور، عمره ما كان في سنسور. الحل راه هو ليدوكاسيون على المتدرب على المتدرب اللي خدم كوريكتومون اللي صنع في باج فيسبوك كي نسيت على هذه الحرب حرب او قتل انا نذكر حاجه تدخل مون كنت نشوفها صح بورقيبه كي جاي اول سمعت انا كي كنت نشوف هذوك الحكايه قالوا فوالا هي تعمل دبابه اللي تمشي تقرب قالوا لا هي تقرب صحيح الدبابه تقطع في تونس باش تعمل سيستم كونترول الانترنت تعمل كيما يعمل لي زين اسي كل شيء بون كان عندنا لي مويان اون فوغا والله كل شيء بروبليم مش هذا الانتشار مش متعرف الانتشار نكس كراي هذا الشعب اللي عاش فيه الانترنت وانت تحب تاع كونترول الانترنت ما انا مش حتى شيء باش تعمل لي حتى الشعب هذاك انه ما يسرى جامي على جوبي انه ما يسرى جامي على تاكي الموند انترنت انه ما يسرى جامي افير دو كريي دا فالور بور ديفلوبمون سون بيي فوالا ميرسي beaucoup.